بقول تنهنجي، اڄ نئون سال آهي، نئون ڏينهن، نئين تاريخ. مون به نئين سال جي شروعات ڪيٽو سگريٽ، بنا ذائقي واري چانهه ۽ ڇاتي ۾ هلڪي سور جي احساس سان ڪئي. ڪيفي پهتس ته سڀ ڇوڪريون موجود هيون. انهن نئين سال جي خوشي ۾ انگريزي ۾ گيت ڳاتا ۽ مون هي ڳايو. پڙي هين هم اڪيلي، ڪوئي باهون ۾ هم ڪو لي لي. سڀئي چون ٿا ته اڄ نئون سال آهي پر مون کي ان جي شروعات جو ڪو به پتو نه مليو. انسان به ڪيترو ڪوتاهه فهم آهي جو اهو ٿو سمجهي ته ڪنهن خاص ڏينهن يا وقت جي ڪنهن خاص نقطي تي نئون سال شروع ٿيندو آهي. پوء هو ان جي خوشي ملهائڻ لڳي ويندو آهي. اهو ناهي سوچيندو ته زمانو ته ان جي ٺاهيل سالياني نقطي واري قيد کان آزاد هڪ طوفان آهي. اسان ۽ توهان ان طوفان جي زد ۾ ڪجهه لمحن لاء ٽڪريا آهيون. اسان کي وري به فطرت جي ان طوفان ۾ وڃائجي وڃڻو آهي. انڌن رستن تي، اڻڄاتل منزل ڏانهن، اڻ ڏٺل دنيائن اندر، جتان ڪو به واپس موٽي ناهي ايندو. ورجائڻ ۽ موٽڻ فطرت جي عادت ڪونهي. زندگي جي هن سفر جي نه شروعات آهي نه ئي پڇاڙي. هر لمحو ٻئي لمحي اندر موجود هوندو آهي. هر لمحو نئين کان نئون آهي. خير! پنهنجي اڻڄاڻائي جي بنياد تي جيڪڏهن ڪو به ان کي نئين سال جي شروعات سمجهي خوش ٿو ٿئي ته ان کي غنيمت سمجهڻ گهرجي. جيڪڏهن تون ضد ٿي ڪرين ته اڄ واقعي نئون سال آهي ته يقين ڄاڻي هي نون ڏکن جو سال آهي. پراڻن ڏکن جي ڪک مان جنم وٺندڙ نون ڏکن جي شروعات جو پيغام تنهنجي ان نئين سال جي ڪنهن حصي ۾ پاڻ ٻنهي کي يونيورسٽي کي الوداع ڪرڻو آهي. ان نئين سال کي ئي توکي مون کان ڇني وٺڻو آهي. پوء شايد ڪو اهڙو سال نه اچي، تون مون وٽ ويهي ڪي خوشي جا گيت ڳائين. پوء شايد اهڙو حسين صبح منهنجي مقدر ۾ نه هجي، جنهن جي آمد تي تنهنجي مسڪرائيندڙ چپن مان نيان سال مبارڪ ٻڌان. گهڻو ممڪن آهي ته ڪو نئون سال توکي ته خوشي جا گيت ڳائڻ جي قابل ڪري ڇڏي، پر آئون ان لمحي تنهنجي آواز جي رس کان نه ڄاڻ ڪيترو ڏور زندگي جي بار هيٺان تڙپندو هوندس. تون ئي ٻڌاء، هي عمر، هي لمحا، هي مٺا مٺا درد، اهي سڀ ڪجهه ڀلا ڪٿي هوندا؟ مون کي تنهنجي ان نئين سال جي حقيقت جو احساس به آهي ۽ ايندڙ اونداهن لمحن جي پاڇن کي به ڏسان پيو. جڏهن به آئون اداس اداس هيس، تو نيان سال مبارڪ چيو ته آئون مشڪل سان مسڪرائي سگهيو هوس.